ذلك ادنى الا تعولوا۔ دیما اللہ تعالی فرمائنی کہ زالبول را وقت شما ایشان کہ نکاح کرتن تو ایشانی حق مہر ءَ گوں خوشی ءَ بدیت۔ اے نہیں کہ وتی سرا یک بوجھ مہ سمجھتے۔ اور ہمیں خاطر حدیث ءِ تہ کہ یک مردمی زالبولے را اگر نکاح کن اور آ ٹوئی مہر مقرر کن، مگر آئی شہ شروع ءَ نیت ہمیش انت کہ من ایشی نکاح کن ریپینی پدا نہ دینی، تو ایوڑے مردین زاگ زانی یے، معرف قرآن تہ حدیث است کہ ایوڑے مردم کسے زانی یے کہ آئی اول سرا مقصد ہمیش کہ من زیادہ مہر مقرر کنی، پدا نہ دین ریپینی نی پدا۔ تو ایوڑے مردم کسے زانی یے، اللہ تعالی بچائنی۔ تو ایشانی کسے حق مہر ءَ نہلا گوں خوشی ءَ کسے دت ایشرا، لیکن اگر شما حق مہر ءَ دا، آوان خوشی ءَ حق مہر ءَ اگر معاف کو، چیزے کم اش کو، تو لہذا ایشر بور تے شمئے خاطر کسے جائز انت۔ ادا اللہ تعالی فرمائن، چونکہ من شمارا گو سورہ نساء تہ نکاح زیادہ احکامات کاین۔ زالبول یک مردمے کسے اگر نکاح کو، تو نکاح وقتا ہما حق مہر کہ مقرر بوتا، تو حق مہر ای مردین زاگہ ذمہ کسے دئے نبی، قرض بی۔ حتیٰ کہ اگر ہمیں مردم وفات بو، یہ کسے زالبول اسوۃ للغرماء، آدگہ قرض خواہ چی بی برابر بی۔ تو اور سر ایشی قرضہ ادا کنگ بی، ایشی حق مہر ادا کنگ بی، پدا آئی ترکہ کسے جوڑ نبی، بار بی۔ نون اگر یک مردمے زالبول اشی وتی حق مہر معاف کن، اگر آئی گوں خوشی ءَ وت معاف کو تو معاف بی، لیکن اگر آئرا گوں معاف کن، آ شہ شرمندگی ءِ وجہ ءَ معاف کو، یا ایشی پہ زور آئرا ہمیں معافی ءِ کلمات شاہی زبان ءَ آؤ، تو یاد کن حق مہر وڑ معاف نہ بی۔ اگرچہ آپ گوشی معاف انت، حق مہر کسے معاف نہ بی۔ تنکہ آئرا تہ داتا، آئی گوں خوشی ءَ اگر ترا داتی یا دگہ غریبے داتی، ٹھیک انت، انچا ای معاف نہ بی، تنکہ خوش دلی کسے نہ بوتا۔ دیما اللہ تعالی فرمائنی، ہمیں یتیمیں کہ ہرچین کہ زاگ استن، ایشانی اموالا اگر شما ایشان سرپرست ہو، تو آ وتی مالے وت خیالداری کرتا نہ کنن، بیجا وتی مالا خرچ کنن، شما آوانی مالا یتیمانی دستا مدیت۔ مطلب ایش انت کہ یک مردمی اگر کسی اگر براسے وفات بو، نو آئرا اگر برازاک است یا دگر رشتہ دارے یتیم انت، تو آ ایشی اگر دستا انت، یتیم تنکہ کسے رشد ءَ سر نہ بوتا، بلوغت ءَ سر نہ بوتا، آئی مالا آئی دستا مدئے۔ ہمے طریقہ گونڈیں زاگ ہرچین کہ استن، آوانی دستا کسے چاہے جندئے زاگ ہوتی یا دگرے کسے زاگ انت، آوانی دستا زیادہ مال مدئے۔ اور مفسرین کرام لکھتا، ایشی تہا ہمے ہم شامل انت کہ یک مردمے زالبولے یا یک مردمے گونڈیں زاگے، آ وتی تیوگ دولت ءَ وتی زالبولے دستا مدن۔ اے خاطرا کہ زالبولے حکم ہمے، آئی ہم عقل کم ہمے ایشانی وڑا۔ تو اگر زالبولے دستا کسے دنتے، آ یک روچ شاپنگ کنتے، وتی مالا کسے اڑائینی ختم کنتے۔ تو وتی مال و دولت ءَ کسے آئی دستا مدے آئی۔ آ اگر انچیں عقل مندے نے کہ آ تی مالا جوان حفاظت کن، تو اگر آئی دستا بدئے تو ایشی کسے گنجائش است۔ تو یتیم مالا تما وقتا مدئے گے تنکہ آ رشد عقل مندی ءَ سر نہ بوتا۔ نو رشد ایش انت کہ تنکہ بلوغت ءَ سر نہ بوتا۔ احناف نزدیک مفتابی قول ایش انت کہ اگر بچک ءِ تہا جنک ءِ تہا علامت اگر درا بو، تو علامت درا بیگا پد 9 سال ءَ پد جنک اور 12 سال ءَ پد بچک بالغ بوت کن۔ اگر ہچ علامت نہ آت تو 15 سال ءَ پد خود بخود فتوی ہمے قول ءِ سرا انت کہ 15 سال ءَ پد ایشان چی شمار کنگ بی بالغ، شریعت ءِ احکامات جاری بین، نماز فرض بی ایشان سرا، زکات وغیرہ فرض بی ایشان سرا 15 سال ءَ پد۔ نوں 15 سال کہ ایشان نبو، شود پد ہمیشی کہ یتیم پشت نہ کپا وقتا، تو آئی کسے لا یتم بعد الحلم، بلوغت ءَ پد یتیمی نہیں حدیث کہ تو آئی مالا آئرا دئیگی۔ لیکن اگر یک زاگے یتیم ات آ بالغ بو، بالغ بیگ ءَ پد ہم آئی کسے تے دماغ انچو کمزوریں، فضول فضولیں کار کن، سادگوئی بو، تو آئی مالا ہم آئی دستا کسے دئیگی نہیں۔ بعض ائمہ کرام نزدیکا اگر اے ٹوبو ہرچین کہ ٹوبو تنکہ سیدھا سادگوئی چو، ہما وقت اشی مالا مدئے۔ لیکن امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ فرمائنی کہ اگر بلوغت ءِ وقت آ اگر رشد ءَ سر نہ بو تو تم 25 سال آئی مالا گوتا ایر کن۔ 25 سال کہ آئرا بو، پدا آئی مالا بدئے، چاہے سادگو یا چیزی کس بس دئے گے۔ اگر شود پد مدئے گے، خاطر اگر تا 25 سال انسان عقل لگو، شود پد انسان عقل نہیں ہے، تو بس ہمے وڑ بی۔ تو آ وقت کس آئی مالا بدئے۔ مسئلہ سمجھا آئے گا نہ؟ توجہ سر گوشتار مسائل ان۔ تو 25 سال پد آئر دئے گی، فتوی ہمے قول ءِ سرا انت۔ تو رشد اکثر بودا آئی مالا دئے گی۔ دیما اللہ تعالی فرمائنی کہ اگر بلوغت ءَ سر بوت ایشان آزمائش کن، یا شہ بلوغت ءَ دیم وقت یتیمان کم کم ایشان پیسہ ہم دئے، تاکہ اے کسے چیزے خرید و فروخت ءَ ہیل کرن، چیزے بگرن، چیزے با کرن، آئندہ وتی مال ءِ وت حفاظت ءَ کسے کرت کرن اور ایشانی مال ءَ کسے جلدی جلدی مہ ور۔ دیما اللہ تعالی فرمائنی، ہر کسے کہ یتیم مالا، للرجال نصیب مما ترک الوالدان والاقربون۔ زمانہ جاہلیت، ایشی آیت تفسیر ترجمہ بکنت زیادہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یا ان اللہ کان علیکم رقیبا، وآتوا الیتامی اموالہم، اور یتیماں آوانی مالاں بدیت، ولا تتبدلوا الخبیث بالطیب، وتی جوانیں، وتی خرابیں مالا گوں آوانی جوانیں مالا تبدیل مکنیت، ولا تأکلوا اموالہم الی اموالکم، آوانی مالا گوں وتی مالا یک جاگہ اوار مکنیت، مورتش، انہ کان حوبا کبیرا، اے یک باز ٹوہیں گناہے۔ وان خفتم الا تقسطوا فی الیتامی، اور اگر شمارا خوف بو کہ الا تقسطوا، کہ شما انصاف کرتا نہ کنیت، فی الیتامی، یتیمانی معاملہ ءِ تہا، فانکحوا، یعنی گوں اشاں اگر نکاح کنیت، انصاف کرتا نہ کنیت، تو فانکحوا ما طاب لکم، تو شما نکاح کنیت ما، ہما زالبولانا، ما بمعنی من ادا، صحیح نے، ما بمعنی من، طاب لکم بمعنی حل لکم، یا طاب بمعنی لکم، من شما پسند بیاین۔ ما، یا شمئے خاطر ہما زالبول کہ حلال انت، اے خاطر کہ زمانہ جاہلیت ءِ تہا اے محرمات ہم گوں نکاح اش کو، یعنی ہمے کہ پسہ نکاح کرت، پس کہ وفات بیت، گوں ماسا اش نکاح کو پدا۔ یہ طاب لکم بمعنی حل لکم، شمئے ہما حلال اش محرمات نہ، یا طاب بمعنی شمارا پسند انت، طاب لکم من النساء مثنی، دو دو نکاح کنیت، و ثلاث، سئے سئے، و رباع، چار چار، و بمعنی ادا اوئیں۔ فإن خفتم ألا تعدلوا، اگر شمارا اے خوف بو کہ الا تعدلوا، شما انصاف نہ کنیت، گوں یکے زیادہ، تو فواحدة، تو گڑا یکے بکنیت، او ما ملکت ایمانکم، یا ہما کہ شمئے دست آوانی مالک بوتگ، باندی آواں داریت، ذلک ادنی الا تعولوا، اے شمئے زیادہ قریب انت کہ شما ظلم نہ کنیت، یعنی یکے کنگ زیادہ ظلم نہ کنگ قریب انت، پچی یکے بو تو اود زیادہ خصم و غیرہ احکامات نہ بیاں۔ وآتوا النساء صدقاتهن نحلة، اور زالبول ہم دیت آوانی حق مہر را، صدقاتهن، آوانی حق مہر را، نحلة، گوں خوشیا، فإن طبن لکم عن شیء منه نفسا، اگر آواں گوتی دلے، آواں گوتی خوشیا، اگر یک چیز شمارا وت داتش، تو فکلوه، آئرا کہ شما بورت، آ شمئے خاطر بورت گوں صحتا ہضم بوگ، ہنیئا مریئا، یعنی آ شمئے خاطر صحت ہم شمئے مطابق بی اور ہضم بی، مطلب ایش کہ شمئے خاطر حلال انت۔ ولا تؤتوا السفهاء، شمئے بیوقوف، بیوقوف من کم عقلیں زاگان کہ سن رشد سر نہ بوتگ، ایشاں مدت اموالکم، ولا تؤتوا السفهاء اموالکم، وتی مالان، التی جعل اللہ لکم قیاما، تو آوانی مالان اللہ تعالی وتی مال کسی گوشگ بو، التی جعل اللہ لکم قیاما، کہ اللہ تعالی شمارا آوانی سرا نگہبان نگران کرتا، وارزقوهم فیها، اور آوان دت، فیها شمیشان، واکسوهم، اور آوان پوشاک دت شمیشان، وقولوا لهم قولا معروفا، اور یتیم مال اگر گون تئی، یتیم اگر لوٹی تے، یہ یتیمان مگو برمن تن ندینے، بلکہ گوشی مال تئی، من حفاظت کن، تٹو من تروتی دینے۔ وابتلوا الیتامی، اور ہم یتیمن آزمائش کن، سیل کی چیز گت و خرید فروخت کرت کنن نہ کنن، حتی اذا بلغوا النکاح، حتی کہ ہر وقت آ سر بوتن، سہی کہ اللہ تعالی خاص عمر ذکر نہ کو، بلکہ فرمائنتی کہ نکاح عمر سر بوتن، بلوغت سر بوتن۔ فإن آنستم، آنستم منا ابصرتم، ہر وقت کہ شما معلوم کو، منهم رشدا، کہ رشد ہوشیار بوتگن، تو فادفعوا الیہم اموالہم، یتیمانی مالام دت، ولا تأکلوها اسرافا وبدارا، اور یتیمانی مالام مورت فضول خرچ کنگا، وبدارا ان یکبروا، جلدی جلدی چو مبی، شما تیشان بورن تاکہ ٹو مبیان، ٹو بوت شما مگرنتش۔ ومن کان غنیا، اگر ہمے ولی ہمے نگران کہ یتیمی مال حفاظت کنگائیں، اگر یہ وت مالدارے، فلیستعفف، باید انت کہ بچی، شی یتیمے کسے مالا موا۔ اے مسئلہ ہم یاد کنیں۔ اگر یک مردمے یتیم مال نگرانی خاطر آئرا نگران کنگ بوتا، ولی جوڑ کنگ بوتا، آئرا کہ تئی مالا حفاظت کن، چاہے ولی شاہی پسے طرف کنگ بوتا، چاہے شاہی حکومت طرف کنگ بوتا، قاضی طرف، تو آئرا باید انت کہ اگر وت مالدارے یتیم مال حفاظت کن کہ وت شی باید انت کہ موا۔ پرائی جائز نہیں کہ شی بوا۔ ہاں، ہمے ولی و نگران اگر وت محتاج ہے، تو اگر شی یتیم مالا کمی پوتب زوری، وتی ضرورتاں پورا کن، تو پرائی خاطر کسی جائز ہیں، گنجائش اس پریشی خاطرہ۔ ومن کان غنیا، اگر یک مردم غنی ات، مالدار ات، فلیستعفف، باید انت کہ وترا بچانی، یتیم مالا موا۔ ومن کان فقیرا، اگر یکی فقیر ات، تو فلیأکل بالمعروف، کو جوانیں طریقے باش ضرورت زیادہ خرچ بکن۔ فاذا دفعتم الیہم اموالہم، ہر وقت یتیمان آوانی مالان داتن، فاشہدوا علیہم، آئی سرا گواہ کنیت۔ یہ گواہ کنگ مستحب انت تاکہ آئندہ جھگڑا ہی مبی۔ وکفی باللہ حسیبا، کافی اللہ تعالی حساب گروک، نگہبانی کنوک۔ للرجال نصیب مما ترک الوالدان۔ دیما اللہ تعالی فرمائنی، زمانہ جاہلیت تہ یہ وڑ ات کہ مردمان ہمے کہ یک مردمے اگر کسے وفات بوتیں تو آئی میراث را آئی جنکیں زاگان نہ داتش۔ جنکانش ہم نہ دا، اور بچک ہما کہ نابالغ اتن، آوانش ہم نہ داتن۔ اور ہمے مردم کہ وفات بوتیں، آئی جنین ءَ را ہم حق میراث نہ رس۔ آوان گو میراث صرف ہما مردمان رسی کہ آ اسپے سرا سوار بوت کنن، جنگ کرت کنن۔ ظاہر ایں کہ زالبول اسپا سوار بئے جنگ کرت نہ کنن، نابالغیں بچکے بی یا جنکے بی آ تو جنگ کرت نہ کنن، تو زمانہ جاہلیت ءِ تہ ایشان میراث نہ رست۔ تو اللہ تعالی اسلام ءِ تہ کسے میراث ءِ احکاماتانا جاری کو کہ میراث مچان رسی، چاہے بچکن آوان ہم میراث رسی، آئے جنکن آوان ہم میراث رسی، زالبول آئرا ہم میراث رسی۔ اور اے میراث اے نہ کہ مردم دستا آئی مرضی ہر کسی ہرچی گپ دنتے، بلکہ اللہ تعالی فرمائے نصیبا مفروضا، میراثانا من مقرر کرتا کہ ہر یکی حصہ اینکس ایں، فلانا اینکپ دے، فلانا اینکپ دے، فلانا اینکپ دے، ہر یکی حصہ ہر باوت کسے مقرر کرتا، لہذا آوان میراث کسے ادا کرگ بی۔ نو یہ آیت اجمال ایں، اش تفصیل دومی رکوع تا آیگا ایں۔ فرمائیتی للرجال نصیب مما ترک الوالدان، مردین زاگانی خاطر چاہے گونڈین چاہے ٹوئین، نصیب حصہ است مما ترک الوالدان، ہما چیزے کہ اشتا آئی پس و ماسم، والاقربون آدگر رشتہ دارن اشتا، وللنساء اور زالبول خاطر چاہے گونڈین بی یا ٹوئین بی، نصیب حصہ است مما ترک الوالدان، ہما چیزے کہ اشتا آئی پس و ماسان، والاقربون رشتہ داران، مما قل منه او کثر، چاہے کم ایں چاہے زیادہ ایں، نصیبا مفروضا، یک حصہ مقرر ایں، قل منه او کثر، مال کم بی یا مال زیادہ بی، آئرا کہ اسنتے میراث مطابق تقسیم کنگ ضروری ایں۔ ادا یک اہم مسئلہ طرف من تو شمئے توجہ دلائینگ لوٹیں۔ آ مسئلہ ایش ایں کہ یک مردمے اگر وفات بو تو آئی وفات ءَ پد آئی ترکہ چی ورشن؟ ترکہ ہر ہما چیز ارشن کہ ما ترکہ المیت خالیا من الدین، ہر ہما چیزے کہ میت ءَ اشتا آ مچ آئی ترکہ انت۔ نو یک مردمے اگر وفات بو تو آئی وفات ءَ پد آئی تمام بدن ءِ پچ کہ آئی گورا کرتگ زندگی ءِ ملکیت انت، آئی چوٹ، آئی بوٹ، آئی ٹوپ، آئی گڑی اور آئی کسے پیسہ نقد رقم انت، آئی بسترہ، یہ تمام کے تمام کسے آئی ترکہ انت۔ ہر وقت کہ یہ وفات بو، یہ تمام چیزاں شریعت ءِ مطابق کسے بار کنگ ضروری ایں۔ نو باز جاگہ چون کنن، یک مردمے کہ وفات بو، حالانکہ آئرا مزاگ معصوم نابالغ زاگم آئرا است، نو یک براسے یا آئی جنین زوری، آئی کسنتے مصلا یک چیز صوفی سے تیش نماز بوان، نی مردارا ثواب رسی۔ آ ثواب نہ رسی، جہنم ءِ تہا روی زالبول۔ تو تی مرد نمازی یک صوفی اتن کہ تیش نماز بوان۔ یا پچانی زوری، یک مردمے ردن بی تا نمازی مردمے زوی پچان کسن گورا کن، یا گڑی زوری یک ردن پا یہ گڑی ابزو، تا کسن تا وتی اوقاتانی پابند گڑی دستا کن، نی کسن تے بچکر نی جنکر ثواب رسی۔ یا آئی بسترا زوری کاری مدرسہ جمع کن، کہ دا طالب جان اشی سر وسپنگ، آ میت ءَ را کسے ثواب رسی۔ آ نزان کہ گریشان دئیگ وجہ من پتہ جہنم ءِ آچا حاصل کنگا۔ قرآن ءِ آیت ایں کہ ایشانی اگر مالا کسے وا تو یہ جہنم ءِ آچی۔ تو یہ مردم کہ وفات بو، آئی بسترا، آئی پچ، آئی گڑی، ہر چیزی کہ آئی اشتا، یہ تمام کسے آئی ترکہ انت۔ یہ مچ ءَ را شریعت ءِ مطابق تقسیم کنگ ضروری ایں۔ اگر ایشی اولاد انت نابالغ است، یا بالغ انت لیکن غائب موجود رہن، تو شیچی یک چیزے، یک کسے باکس سے کہ صدقہ کنگ خیرات کنگ جائز نہیں۔ ہر کس صدقہ و خیرات کو جہنم ءِ آچا کسے قیامت روچا وا، قیامت روچا او پادے، شئی دپے جہنم ءِ آچ کسے او درکے۔ تو یہ مچن تقسیم کنگ ضروری ایں۔ اور بعض جاگہ ایش ایں کہ آ سمجھن کہ ہمیں یتیم او میت ہے، ہمیں پچان و ایشی چمپلاں وغیرہ، ایشان آ یک شرم گپے سمجھن کہ ہمیں گسے تا بین آ وفات بوتا۔ شاید بعض جاگہ ترسن کہ میت پچ ہمیں گسے تا مم ہمیں رشم ایشی وجہ۔ تو ایشی را کار مولوی را دینتے یا آئی کمر است کہ ما کمر تے کہ آرا کارند میت آئی کارند، تو آئرا کار مولوی را دین تو خوب یاد کرید۔ اگر ایشی تے ایشن کہ مچ وارث اگر بالغ انت، مچ ہمودا موجود انت اور مچ انی اگر اجازت بو، تو مچ گوتی اجازت تا اگر شہ میت استعمالی ان چیزان یا بغیر استعمال ان چیزان یک چیزے را بیارم دین تو ایشی کسے گنجائش است۔ مثلاً یک مردمے وفات بو، آئی پنچ بچک انت، یک کسے آئی جنین انت، تو آئی جنین ہم موجود انت، پنچ بچک آئی کسے بالغ انت، مچ موجود انت۔ تو یہ مچ اتفاق کو کہ امے پس وفات بوتا، امے پسے کسی یہ بوٹ انت یا ایشی کسی یہ چادرے، ایشر کہ فرام مولوی صاحب را اما دین، مچ ہم گپ دے گے، تو ایشی بالکل گنجائش است۔ بالکل ایشی را دات کنگ، بشرطے کہ مچ وارث ہمیش انت، پنچ بچک انت ایشی، اور آ مردم ار پس و ماس ہم نیم است نا، آ وارث، آ وارث بوتگ نا، موجود نا، آئینی آئیش اوڑی مالا وفات بوتگ انت۔ تو جنین موجود انت، وارث مچ موجود انت۔ تو ایشانی موجودگی دا، چاہے میت پچے دین، چاہے میت کسے قلمے دین، چاہے میت دگہ گڑی یا چیزے کہ دین، تو ایشی گنجائش است۔ لیکن اگر یک کی موجود نہیں یا اس موجود مچا، لیکن آ بالغ انت، بالغاں اگر سوج نہ بو یا سوج بو، آئی اجازت دیں تو بالغ کہ اجازت معتبر نہ ایں۔ تو گونڈیں چیز شہ میت دا، چاہے پچ دا، چاہے چپل دا، ہمے دوک سخت کسے گناہگار بی۔ اللہ تعالی فرمانی یتیم مال وروک ہمے وڑیں کہ جہنم آچا کسے وتی لاپے تہ گویا یہ مردم کسے ورگ آئی، یہ جہنم آچ پر ای خاطر جوڑ بی۔ تو اللہ تعالی فرمائیں، قل منه او کثر، اشی معنی چی ایں عربی تہا؟ شما وت زانیت، قل منه او کثر، کم بی یا زیادہ بی، کمیں چیزی بی یا زیادہ بی، اے مچ میت گن۔ اے نہ کہ صوفی ءَ را دئیگے، ملا ءَ را دئیگے، تبلیغی ءَ را دئیگے یا مجاہد ءَ را دئیگے، کس ءَ را دئیگ جائز نہ ایں۔ آ اگر وارث مچ عاقل بالغ انت تو گڑا ایشی کسی گنجائش است۔ نو ادا اگر مدرسہ کسی چیزی کاری تو اما ادا تو نہ آریتے، آ شاید تو بارن کار ایر کننتے۔ اگر اما گندنے، آ گوشی اگر ای میت فلاں میت گی تو من آئرا سوج کنی، سے کہ ای میت مچ وارث عاقل بالغ انت، تو آوشی ہاں، منشی تا مچن اطلاع داتا، آوشی گشتا، منشی اگر نہ گشتا مچ برا، مچ برا بگوش کہ یہ چیزا من دئیگا ہوں، مچ خوش بو گڑا ٹھیک ہے، تا مدرسہ دئیگا یہ پرتا جائز انت۔ اگر آ راضی نہ انت، تو راضی نہ بئیگ ءِ وجہ یا موجود نہ انت تو دا، تو یہ چیز پہ مدرسہ خاطر ہم جائز نہ انت۔ لیکن اگر منی ادا کسی بیارت من گوشی نے، اگر دگہ ادا بیاری تو اگر نہ گوشتے، تو آ مردم تو وت گناہگار بی۔ باید انت کہ آرا گوشگ بی کہ میت تمام چیز آئی کس ترکاں۔ تو یہ مسئلہ من کم تفصیل اس کو وقت زیادہ لگی، مسئلہ سمجھا ات نا، شکر انت کہ مسئلہ سمجھا بینا۔ تو ہمیں معاشرہ تے یہ کسی خرابی ان چیزیں اللہ تعالی موقع دے گے شان کسی بیان کرنے کے خاطرہ۔ فرمائیتی، مما قل منه او کثر نصیبا مفروضا، واذا حضر القسمة اولو القربى والیتامی۔ دیوا یک دگہ مسئلہ اے، آئی ایش انت کہ ہر وقتی کہ یک میت اے، آئی مثلا یتیمیں اولاد انت یا اولاد کسیں بالغ انت، آئی ترکہ تقسیم بیگ ء انت۔ نون ہمے میت ء دور رشتہ دار کہ آ وارث نہ انت، تو اے ترکہ ء تقسیم وقتا آ ہما تو اشتاتا ہمیدا۔ آ گوشن کہ مارا ہم چیزے بدئے، حالانکہ شریعت تو آوان چیزے نہ دنت، چونکہ آ وارث نہ انت۔ تو ہمے بار کنوک خاطر حکم چے انت؟ تو اللہ تعالی فرمانی بار کنوک خاطر باید حکم ایش انت کہ اگر ہمے وارث مچ کسے عاقل بالغ انت، ایشان گوشگ بی کہ آ شمئے رشتہ دارے، اگر شما راضی شمئے حصہ من چیزے آئے رائے دی۔ اگر اے راضی بوتن تو شیشی کسے ما دور رشتہ دار ہم چیزے دن۔ اگر اے راضی نہ بوتن تو آئرا گوشگ بی کسے کہ یہ ایشانی انت، ترا اللہ تعالی ترا وارث نہ کرتا تو من ترا داتا نہ کنین۔ جوانیں گپے آئرا بگوئے، اور مہ گوشے کہ در ء گم بئے، ترا در ء مگندین تئی شکل ء، اور مہ گوشے، بلکہ گوشے کسے کہ یہ وارثانی، یہ تئی نہ انت، ترا ہم دین من گناہگار بی، جوانیں کسے گپے پری خاطر بگوش۔ ہمیں آیت آئے گئے۔ وَإِذَا حَضَرَ الْقِسْمَةَ، ہر وقت تقسیم وقت حاضر بیم، أُولُو الْقُرْبَى، رشتہ دار، وَالْيَتَامَى، آدگہ رشتہ دار کہ وارث نہ انت، وَالْيَتَامَى، آدگہ یتیم، وَالْمَسَاكِينَ، مسکین، فَارْزُقُوهُمْ، آوان ابدے منه شیشی، وَقُولُوا لَهُمْ قَوْلًا مَعْرُوفًا، چیز نہ چیز دئیگش، وقولوا لهم قولا معروفا، جوانی تسلی گپے گوششانا۔ وليخش الذين، اللہ تعالی فرمائنی، خیال کنیت، یتیم کسے مالا مہ ورید۔ اگر شما یک وقت وفات بوتو، آیا شما یہ گپا دوست داریت کہ گوش میں یتیم زاگاں کسے خراب معاملہ کن؟ شما دوست نہ داریت، لہذا گو دگر یتیم ایوڑ مہ کنیت۔ وليخش الذين، باید کہ ترسا ما مردم، لو تركوا من خلفهم ذرية ضعافا، کہ وتی پشتا آوان اشتا کمزوریں زاگ، خافوا عليهم، کہ آوان سرا آوان ایر اندیشہ انت، فليتقوا الله، باید انت اللہ تعالی ترسن، وليقولوا قولا سديدا، اور جوانیں گپ گوشن۔ ان الذين يأكلون اموال اليتامى ظلما، ہما مردمے کہ آ یتیمانی مالا ورن گو ظلما، یعنی ناحق یتیمے کسے مالا آ ورن، تو فرمائے انما يأكلون في بطونهم نارا، آ وتی لاپے تک گویا کسے تے آچ ورگا انت، جہنم کسے آچ ورگا انت۔ روایت تک ہے، ہما مردمے کہ یتیم مالا وارت، قیامت روش کہ آ پاد کئے تو دوتے شاہی قبرا در کئے، شہ قبرا کہ درا شاہی دپا، شاہی پوزا، شاہی چمان، گوشان، مچ جاگہ آئی یک دوتے درائے نہ کن۔ ہر مردم زان کہ ہما مردم بوتا کہ دنیا تے یتیم مالا را وارتگے۔ تو اللہ تعالی فرمائنی، ای جہنم آچا ورن، وسيصلون سعيرا، اور زود کہ جہنم داخل بین۔ دیما اللہ تعالی کسی میراث احکامات ہم بیان فرمائنگا انت۔ ای میراث احکامات، ایشان تے چیزے ہمائیں کہ ذوی الفروض انت۔ ذوی الفروض ہما واشن کہ آوانی حصہ شہ کتاب اللہ یا، یا شہ سنت رسول اللہ یا، یا شہ اجماع امت تا کسن ثابت انت۔ تو ہمیشانی احکامات کہ شہ کتاب اللہ یا ثابت انت، آ ادا آیگا انت۔ چیزے ہماؤں کہ آوانی احکامات شہ سنت تا ثابت انت، اور چیزے ہماؤں چونکہ جدہ وغیرہ آوانی احکامات شہ اجماع امت تا کسن ثابت انت۔ نو ہمیں کہ شہ قرآن کسن ثابت انت، ایشانی ما خلاصہ بیان کنی، خلاصہ بیان کنگ ءَ پد اخیر ءَ گڑا یہ آیت ترجمہ کنگ آسان بی۔ خلاصہ ایشی ایش انت، اللہ تعالی فرمائنی کہ یوصیکم اللہ فی اولادکم، اللہ تعالی شمارا شمئے اولاد بارہ وصیت کن، شمارا اللہ تعالی یہ حکم دن کہ اگر کسی وفات بو وفات و پد آئرا اگر اولاد اتت، تو آئی اولاد دو صورت انت، یا تو ایشن کہ صرف بچک انت، یا ایشن کہ صرف جنک انت، یا ایشن کہ بچک و جنک ہر دو کنت۔ اگر یک مردمی وفات بو، وفات و پد آئی صرف جنک اتنت، تو جنک آئی سیل کن یک یا شہ یکے زیادہ ایں۔ اگر یک جنکی ات، تو آئی مال تیوگا نیما جنک با۔ مثلاً اے مردم کہ وفات بوتا، تو ایشی اگر 6 لکھ اشتا، تو جنک یکے، تو جنک چنکہ لکھ رسی؟ 3 لکھ، شاباش۔ اور اگر جنک شہ یکے زیادہ انت، تو آ ایشن کہ آئرا ثلثا نہ رسی، یعنی مال دو شہ یک رسی۔ دو شہ یک مطلب اگر 6 لکھ اشتا، تو چنکہ لکھ رسی؟ 4 لکھ رسی۔ ہر دو جنکاں رسی، پدا آوان سر برابر کسے بارہ بین، نیم ایشی رسی، نیم آئر رسی۔ اور اگر شہ دو زیادہ انت، تو آئی حکم ہمیشن کہ آ ایشن کہ 6 لکھ 4 لکھ رسی، 4 لکھ برابر ایشان سر چون پدا بار بی۔ اور اگر بچک ہم است، جنک ہم است آئرا، تو آ میراث اے وڑ تقسیم بی کہ بچک ہرچین کسا دئے، دو جنک ءَ یک بچک کی کچا دئے۔ یعنی دو جنک ءَ آوان کہ ہرچین کسا رسی، یک بچک کی حصہ دو جنک کے کچا بی۔ مثلاً ہمے مردم کہ وفات بوتا، آئی 6 لکھ اشتا، یک بچک کی دو جنک ہم، تو بچک ءَ چنکہ لکھ رسی؟ 3 لکھ۔ اور دو جنک ءَ چنکہ رسی؟ 1.5 لکھ آوان رسی۔ تو 1.5 لکھ آئی رس، 1.5 لکھ ایشی رس، دو 1.5 لکھ چنکہ بیا؟ 3 لکھ۔ تو دو جنک ءِ حصہ یک بچک ءِ حصہ ءِ کچا بی۔ یہ کسے اولادانی میراث بو۔ شہ اولادان پد پس و ماس ءِ۔ اگر یک مردمے وفات بو، وفات ءَ پد مردمے پس زندگیں، بچک وفات بوتا، پس کسے زندگیں، تو پسا چے و رسی؟ تو سیل کنن کہ گو پسا میت ءِ اولاد است نی، ہمے کہ وفات تو ایشرا اولاد است یا نی؟ اگر ایشرا کسے اولاد است، بچکیں اولادے استے یا جنکیں اولادے استے، تو پسارا کسے ششمی حصہ رسی۔ البتہ صرف جنکے استن تو باقی مالم پدا شما دو شہ یک در کنگ و پد یا یک شہ یک در کنگ و پد عام کسے پسارا رسی۔ تو پسا حصہ چنگویں؟ ششمی حصہ ایں۔ اور ماسا حصہ و ہمے وڑیں، ماسارا کسے ششمی حصہ رسی اگر اولاد است۔ اگر اولاد نے تو پس ایشن کہ اگر صرف ایوکا پس انت تو آ تیوگا مالا زوری۔ اگر ایوکا ماس انت تو سیل کرن گو ماسا میت کسے جنین است یا نے۔ اگر جنین وفات بوتا، مرد وفات تو جنین اگر است تو آئی حصہ در کنن، باقی سیمی حصہ کئے را دین؟ پسا را دین، او ماسا را دین۔ ثلث کل آئی را، ثلث مابقی رسگا آئی را۔ اور اگر کسے وفات بو، صرف آئی ماس زندگیں، ماس انت تو پس انت، تو ماسا را شہ یک رسی مالے۔ شہ یک ماسا را رسی، چنکہ حصہ پش کپ؟ دو حصہ، آ دو حصہ کئے رسی؟ آئی پسا را۔ تو ادا گویا ہما وڑ بئے، للذکر مثل حظ الانثیین، ہمے طریقے چلگا ایں۔ یہ ماسے حصہ بو۔ شود پد مرد و جنین میراث۔ مرد و جنین میراث ایشن کہ ایشی یا تو ایشن کہ مرد وفات بی جنین زندگی، یا ایشن کہ جنین وفات بی مرد زندگی۔ ادا ہم یاد کنیت کہ جنین اگر وفات بی تو جنین کہ ہر چیز آئی ترکہ ءِ است، چاہے آئی پچ انت، چاہے آئی زیور انت، چاہے آئی کسن استعمال سامان انت، آ تمام آئی کسن ترکہ بین۔ نو یک زالبول وفات بو، نو جنک وفات بو، ماس ایشی، ایشی پچ کسن چا نوک نوک انت، ایشی پچاں مرین فلان مدرسہ ءِ تہ کسن دینش، فلان مدرسہ، مدرسۃ البنات والا کسن تے آئرا استعمال کنن۔ ہمے وڑ واقعہ بوتت نا، شاہ صاحب ایشی مدرسہ کسن ہمے وڑ بوتت، یک مردمی آتت، شاہ صاحب برات مدرسہ مس کوئٹہ، تو وتی جنک ءِ کسے پچانے آورتت، گوشتت نی جنک ءِ آروس بوتا، آئی 40 جوڑ چنکہ پچن چہ نوکین استعمال نہ کتا، آروس ءَ پد فوراً وفات بوتا۔ من پہ تئی مدرسۃ البنات ایشان آورتگ انت، وتی جنکان مدرسۃ البنات دگ استعمال کنن۔ شاہ صاحب گوشتا، ہفت پچ تی نہ گم ہمیں غیر زندگی تے نہ دئیگش، نون کارے دئیگش، میں یہ پچان تی سوچی من نہ زورینش، نون کارے دئیگش۔ تو آ ہمے وڑ کنن، زالبول پچ کی ہمے وڑ بیان، تو ماس اشی دئیگش آ وارثانا۔ خوب یاد کنیت، یہ زالبول کہ زاگ است، اگر ماسا اشی پچان دگر دا، ماس دوزخ آچا ودا واپدا گڑا۔ خیال کنیت، ایشی کہ پچم ترکانت ایشی۔ تو مسئلہ ایش انت کہ اگر زالبول وفات بی تو مرد آئی وارث انت، مرد وفات بی تو آئی زالبول آئی وارث انت۔ اگر مرد وفات بوتا، سیل کرن کہ مردارا اولاد است نے، اولاد چاہے شہ ہمے جنین انت، چاہے شہ دگہ جنین انت، دو آروس کرتا۔ اگر اولاد است تو جنین ءَ را کسن چارمی حصہ رسی۔ چارمی حصہ مطلب ایش انت کہ شہ 4 لکھ تے چنکہ لکھ؟ 1 لکھ ءَ رسی۔ اور اگر میت ءَ را کسن تے اولاد نیست، اولاد اگر است اولاد تو آئرا ہشتمی حصہ رسی، ٹھیک ہے، شہ 4 لکھ تے 50,000 بیان۔ اگر اولاد نیست تو چارمی حصہ رسی تے، چارمی حصہ مطلب ایش انت کہ 4 لکھ ءَ 1 لکھ۔ اور اگر جنین وفات بوتا، مرد آئی وارث انت، تو آئی ایش انت کہ جنین اولاد است یا نہیں، اولاد چاہے شہ ہمے مرد آئیں، چاہے ششی و دیم دگہ مردے آئی نکاح کرتا، آئی طلاق داتا یا وفات بوتا، اگر اولاد است تو میت ءَ را کسے مردین زاگرا آئی چارمی حصہ رسی۔ چارمی حصہ مانا 4 لکھ چنکہ لکھ؟ 1 لکھ۔ اور اگر ہمیں زالبول ءَ را اولاد نہیں، بغیر اولاد، لا ولد ہمیں وڑ وفات بو، تو آئی مرد کسے آئی ترکہ نیمائے با۔ نیمے مطلب ایش کہ 4 لکھ چنکہ لکھ؟ 2 لکھ کسے آئی را حصہ رسی۔ اے تو بو۔ شود پد کلالہ ہے۔ کلالہ کسے تی اخوت و اخوات خیفی ان گوشگ بی۔ اخوت و اخوات خیفی تی ہما گوار و براسا رشن کہ تی و آئی ماس یکے، لیکن پس آوانی کس انت جدا انت۔ مثلاً یک زالبورے گو یک مردین زہگے ایشی نکاح کو، یک بچکے آئرا بو، آ بچک ءِ نام مثلاً عابد انت، ٹھیک انت؟ پدا ای مرد وفات بو، ہمے زالبور گو دگہ یکے نکاح کو، آئی نام زاہد انت، شیشی یک بچکے بوتے۔ نو یہ عابد زاہد کسے یک ادگر چے انت، اخوت و اخوات خیفی انت۔ ایشانی کسے میراثے وڑیں کہ ہما گوار و براس صرف ماسے تہ شریک انت، پس آوان جدا انت کہ میت اگر وفات بو تو ایوڑیں گواران سیل کن، یکے شہ یا شہ یکے زیادہ انت۔ اگر یکے تو آئرا کس انت مال چی رسی؟ ثلث رسی آئرا، او سدس رسی، ششمی حصہ رسی تے۔ اگر شہ یکے زیادہ انت تو آ سیک تے مال کس شریک بیان برابر آوان رسی۔ او دا اگر بچک نہ یا جنک للذکر مثل حظ الانثیین قاعدہ نہ چلی بلکہ برابر رسی۔ لیکن اگر یک مردمے پس موجود ات، شہ پسے موجودگی تمام براس محروم بیان، یا بچک موجود ات، تو آئی کسے براس گوار کسے اچے بیان، محروم بیان۔ ہمیں خیفی ہیں۔ آدگرانی کسے حصہ آ سنت تہا کئے اور چیزے آ چی وتا کہتے اجماع تہا کئے، آوانی بیان کرنے کی ضرورت کسے نہ کپی، آوان میراث شما مدہ ونتگن۔ نو ترجمہ گوش دا آیت آیا گیا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یوصیکم اللہ فی اولادکم، اللہ تعالی شمارا تاکیدی حکم کن شمئے اولادانی بارا، للذکر مثل حظ الانثیین، کہ بچکارا جنکے حصہ دو ہمان کپ رسی، جنکے حصہ چین کسے آئرا مثل حظ الانثیین، دو جنکے حصہ کچ برسی یک بچکی را۔ فإن کن نساء، اگر جنک شہ یکیا زیاد، دو زیادہ انت، فإن کن نساء زالبولم، فوق اثنتین، دو یا شہ دو زیادہ انت، فلہن ثلثا ما ترک، آوان دو ثلث رسی، وإن کانت واحدة، اگر یک جنکے، فلہا النصف، ترکہ نیما بارت، ولأبویہ لکل واحد منہما السدس، اور ولأبویہ، میت پس و ماس، ہی ضمیر میت طرف کس راجع بی، ولأبویہ، میت پس و ماس خاطرہ، ہر یک کی خاطرہ سدس آئرا جدا جدا رسی، مما ترک شی ترکا، ان کان لہ ولد، اگر اولاد تا اولاد چاہے مذکر چاہے مؤنث چاہے مذکر کسے اولاد، فإن لم یکن لہ ولد، اگر اولاد نہ تا آئرا میت را، تو وورثہ ابواہ، پس و ماس اگر آئی وارث بوتن، تو پسارا تو باقی مالا رسی، فلأمہ الثلث، تو آئی ماسارا سیمی حصہ رسی، ماسارا سیمی حصہ رس، پسہ حصہ چی اللہ تعالی بیان نکو، پچی بیان نکو، اوت معلوم بی سیمی حصہ در کپتا تو مشکل بی، پسہ بی۔ فإن کان لہ اخوة، لیکن اگر میت را گوار و براس اتت، شہ یکیا زیادہ اتن، چاہے ہر وڑین اتن، گوار و براس اگر آئی زیادہ اتن، شہ یکیا دو اتن، شہ دو زیادہ اتن، تو فلأمہ السدس، تو آئی ماسارا ششمی حصہ رسی، من بعد وصیة یوصی بہا او دین، پد شما وصیت کہ آئی وصیت کرتا یا شہ قرضانی ادا کنگا۔ آئی ایشن کہ یک مردمے وفات بو، گو میت ترکا سئے چیز متعلق بیان۔ اور ایشن کہ میت وفات بو، شمو چندیں شاہی جندے ترکا، شاہی جندے مالا، آئی کفن دفن کنگ بی۔ اگر کفن خاطر پیسہ یک وارث اگر وت نہ دن، تو شاہی ترکا کفن خاطر پیسہ گرنگ۔ اگر قبر جنگ خاطر ہما مردم پیسہ گرنگ، تو قبر جنوک را پیسہ دن، تو شاہی ترکا آئرا پیسہ دن۔ اذا پیسہ گرنگ نہ گرنگ قبر جنگا؟ نہ گرن، نہ، مفت ثواب خاطر کنن۔ اگر آ پیسہ بگی تو شاہی کسی ترکا ادا کنن۔ تو اوریشن تجہیز تکفین۔ تجہیز تکفین و پد دومی نمبر ادائے دیون۔ آئی قرضہ ادا کنگ بی، آئی وام ادا کنگ بیم۔ وام ادا بوتن چیزی اگر پشت نہ کپت تو بس ختم بو، وارث نہ رسی۔ اگر وامان ادا کنگ و پد ہم چیزی اگر پشت کپت تو سیمی نمبر ایشن کہ آئی وصیت نافذ بی۔ وصیت ایشن کہ آئی اگر جائزیں وصیت کرتا کہ شمنی موتا و پد فلان مدرسہ تہ اینکہ پیسہ دے، فلان غریب ءَ اینکہ دے، تو شاہی ترکا دے گبی۔ لیکن یہ مسئلہ یاد کن، وصیت تیوگ مالے نہ بی، بلکہ مالے سیمی حصہ ءَ بیت۔ وامان ادا کرتن پدا مالے سیمی حصہ۔ اگر آ زیادہ وصیت کن، وارث مچ عاقل بالغ اجازت دین تو یہ نافذ بی، اگر نہ تو سیک کا نافذ بی، دیما کسی آ نافذ نہ بی۔ تو وصیت نفاذ و پد چارمی نمبر آئی کس ترکا تقسیم بی۔ تو ادا اللہ تعالی فرمائیت، من بعد وصیة یوصی بہا او دین۔ وصیت تر اللہ تعالی اور ساو دینار پد آورتے، حالانکہ دین مقدم ہے وصیت تا، لیکن ادا اللہ تعالی تاکید خطرہ، اے خطرہ کہ دین انچی چیزی کہ وامدار تو پزور شی گٹا گرنگ، آوتی وامان گرنگ، لیکن وصیت خطرہ آ بسر انکہ گشت نہ کن کہ ما وتی پسے وصیت کنو کہ مالا نبدے، تو تاکہ آئرا اور سرا آورتے۔ من بعد وصیة یوصی بہا او دین، آباؤکم و ابناؤکم، اے شمئے پس انت اور شمئے زاگ انت، شما تو شدین کبرسی آن کبرسی، لیکن لا تدرون ایہم اقرب لکم نفعا، شما نہ زانت کہ کئے شمارا زیادہ شر نفع دن۔ فریضة من اللہ، اے میراث انچیں ہمے و شمئے گپی نہ انت، بلکہ اللہ تعالی مقرر کردہ حکم انت۔ ان اللہ کان علیما حکیما، اللہ تعالی ہر چیز زانت، حکمت مطابق اللہ تعالی میراث ر تقسیم کرتا۔ دیما اللہ تعالی مرد و جنین میراث تقسیم کن، حصہ بیان فرمائنی۔ ولکم، اے مردین زاگاں، شمئے خاطرا نصف ما ترک ازواجکم، شمئے جنین کہ ہر چیزے اشتا، آئی نیم شمارا رسی، ان لم یکن لہن ولد، اگر آوانا اولاد نات، چاہے ششما، چاہے شدگہ جنینان، مردان، فان کان لہن ولد، اگر جنین آوار گو اگر اولاد اتت، تو فلکم الربع، شمارا چارمی حصہ رسی، مما ترکن، ہما چیزے کہ ایشان اشتا، من بعد وصیت یوصین بها، یوصین جمع مؤنث غائبات صیغہ ایں۔ پد شمائی کہ وصیت کرتا زالبولان، او دین یا قرض آوان ذمہ است، ولہن الربع، دیما زالبول ترکا، ولہن، اے مردین زاگا اگر شما مرتو، شمئے زالبول شمئے وارث بوتن، ولہن الربع، اور آوانا چارمی حصہ رسی، مما ترکتم، ہما چیزے کہ شما اشتا، ان لم یکن لکم ولد، اگر شمارا اولاد نات، اولاد نات تو جنین چارمی حصہ رسی، فان کان لکم ولد، اگر شمارا اولاد اتت، چاہے اولاد شمے جنین آیاں یا کہ سنتے شادگہ جنین آنن، تو فلہن الثمن، تو جنین اشتمی حصہ رسی، اشتکی رسی، مما ترکتم، شما، ہما چیزے کہ شما اشتا، اے مخاطب سے کہ مذکر صیغہ ایں، من بعد وصیت توصون بها، پد شما وصیتا، توصون جمع مذکر مخاطب صیغہ ایں، او دین، وان کان رجل، او دین یا شوامن، وان کان رجل، دیما کلالہ قسم میراث، اخوت و اخوات خیفیانی، وان کان رجل یورث کلالہ، اگر یک مردم یا آئی وارث کو یک کلالہ را، کلالہ، من لا اب له ولا ابن له، ہر کسر زاگم نے، پسم کہ است نے، یعنی براس اشتا، او امرأۃ یا زالبولے، امرأۃ عطف کہ است چی اسرائیں، رجل اسرائیں، یا زالبول یا کلالہ اشت، وله اخ او اخت، ایش تفسیر اشنگ، ایشی او دیگہ تفسیر ہم استی کلالہ ہے، وله اخ او اخت، اور آئی خاطر یک گوارے تے یک براسے، لیکن خیفی نے، ٹھیک ہے، ما شریکت، تو فلکل واحد منهما السدس، اگر آ یک کیتت، تو آئرا ششمی حصہ رسی، فان كانوا اکثر من ذلك، اگر گوار براس شے کہ زیادہ اتم، فهم شركاء في الثلث، تو آ یک تہائی تے برابر شریک بیم، من بعد وصیت یوصی بها او دین، پد شما وصیت تک آئی وصیت کنگ بی، یا قرضان ادا اور قرضان ادا کنگ پد، غیر مضار، یک آدگر وارث تکلیف مدن، یعنی یوڑیں کسی وصیت باید مکن، یا یک وارث زندگی تا مدن کہ دومی معلوم کن۔ وصیت من اللہ، یہ اللہ تعالی طرف کسی چین تاکیدی حکم۔ واللہ علیم حلیم، اللہ تعالی خوب زانوک اور بردبار ذاتے۔ اگر شما اللہ یا احکامان خلاف کنت، اللہ تعالی شمارا زانت، لیکن شمارا نگی، خاطر وتی برداشت وجہ، بردباری وجہ شمارا نگی۔ تلک حدود اللہ، یہ اللہ تعالی بارڈر ان۔ اللہ بارڈر ان کہ است تجاوز مکنت۔ ومن یطع اللہ ورسولہ، یہ اللہ تعالی حدود ان۔ ہر کس اللہ تعالی اطاعت کو، رسول اللہ رسول ہے، یدخلہ جنات تجری من تحت الانہار، اللہ تعالی را داخل کن انچی باغان تک انچی رجوت چن، خالدین فیہا، ہمیشہ ای جنتن تبین، وذلک الفوز العظیم، چوین کامیابی ہے۔ ومن یعص اللہ ورسولہ، ہر کس اللہ و اللہ رسول نافرمانی رکو، ویتعد حدودہ، اور اللہ بارڈر انت کراس کو، چہ اللہ بارڈر انت گوست، یعنی پار کو، چہ اللہ حدان گوست، یدخلہ نارا خالدا فیہا، اللہ تعالی را داخل کن جہنم تا، ہمیشہ اشتہ بی، ولہ عذاب مہین، آئی خاطر ایک عذابے کہ رسوا کنے، رسوا کن۔ واللاتی یأتین الفاحشہ، دیمے آیت اللہ تعالی ہما مردم سزا بیان کو کہ آ یتیم کسی میراث وا و یتیم مالا وا۔ دیما اللہ تعالی ہمیں مردمان سزا بیان فرمائنگیں، ہمیں مردین زاگ زالبول کہ یہ غلط کاری کنن، زنا شن سرا، زنا سرزد بشیشان، تو آوان سزا چین؟ تو یہ مسئلہ یاد کنیت۔ ابتداءً یہ حکم کسی نازل بو کہ اگر یک مردین زاگی یا یک زالبولے اگر بدکاری اش کو، تو بدکاری ءَ پد آوانی سزا ایش ات کہ اگر ایشانی بدکاری ثابت بو چار گواہ ذریعہ، تو ابتداءً حکم ہمیش ات کہ یہ مردین زاگارا یا ای زالبولانا ایشانا یک گسے تہ بند کنیت، یک گسے تہ بندش کنیت، بند کنگا و پد حتی کہ ہمے گسے تہ توبہ کننت یا ہمے ممرن یا ایشن کہ اللہ تعالی پریشانی خاطر یک شی کن راہ پچ کن۔ ابتداءً حکم ہمیش ات، لیکن اللہ تعالی وت فرمائنتت، او یجعل اللہ لہن سبیلا، اللہ تعالی پریشانی خاطر ایک راہ پچ کن۔ تو پدا اللہ تعالی سورۃ النور آیت را نازل کو، الزانیۃ والزانی فاجلدوا کل واحد منہما، کہ آوان کسیں کوڑ بجنیت۔ اور دومی آیت، الشیخ والشیخوخہ، کہ آوان ایشن کہ ہما روایتاں تکے اگر آ زانی اور زانی اگر آروسی اتن تو آوان سنگسار کنگی اور آوان کسن قتل کنگی۔ تو ابتدان کسے حکم ہمیش ات کہ یہ کہ کسے زالبولے اگر زنا کرتیں تو آئرا گسی تا بندش کو، ہمود مرتیں یا ایشی کہ اللہ تعالی پر راہ در کرتیں۔ ابتدان حکم ہمیش ات، پدا حکم چون بو؟ منسوخ بو۔ دیما واللذان یأتیانہا، اگر دو مردین زاگ ہمیں غلط کاری اب کنن، ہمیں شہوت کہ یک مردم یا اگر زالبول پورا کن، اگر یک مردین زاگی گو مردین زاگی اگر شہوت پورا کن تو آئی سزا چی؟ اللہ تعالی کسے آئی سزا را ادا بیان نہ فرمائیں، آئی سزا معین نہ کرتے، بلکہ فرمائیں فآذوہما، ایشان سخت تکلیف دیت، ایشان سزا بدیت۔ نون امام شافعی رحمۃ اللہ بعض ائمہ نزدیکا، آوان نزدیکا ہم کسے ہمیں سزا کہ زالبول مردین زاگے گیں، اگر مردین زاگ و مردین زاگ غلط کاری کن، آئرا ہمیں وڑ کنگی، آئرا ہم کسے ایشن کہ کوڑا جنگی، 100 کوڑا آئرا جنگی۔ لیکن امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ نزدیک ایشی خاطر سزا حاکم دستائیں، حاکم مزید مختلف سزا مروی ہیں، یا تو ایشن کہ ایشان سربر دیوالے دور دن، چونکہ لوط علیہ السلام قوما کہ ہمیں غلطیں کارا رکو، آوان سر چے کپتے، ڈگار واپس آوان سر کہ دور دیگ بو، یا ایشن کہ ایشان آچے تو سوچگ بی، یا دگہ ایشان کسے چیز سزائے دیگ بی، اما حاکم مصلحت مطابق ایشان کہ سزائے بدن، تو ادا اللہ تعالی سزا بیان کو۔ لیکن ابتدان حکم ہمیش ات کہ یہ زالبولن گسے تا بند کن کہ اللہ تعالی ایشان سر موت بیاری یا حکم نازل کن، ادا آخر ہما حکم نازل بو کہ ایشان کوڑا جنگی۔ فرمائیں تے واللاتی یأتین الفاحشہ، اما زالبولی کہ بے حیائی کاری کنن، من نسائکم، ششمے زالبولاں، فاستشہدوا علیہن اربعۃ منکم، و آوان سرا گواہی دین چار مردم ششما، فإن شہدوا، اگر ایشان گواہی دا، فامسکوہن بالبیوت، فی البیوت، ایشان گسان تا بند کنت، حتی یتوفاہن الموت، حتی کہ موت آوان پورا بگین مرن، او یجعل اللہ لہن سبیلا، یا اللہ ایشان خاطر ایک راہی پچ کن۔ واللذان یأتیانہا، اور ہما دوئیں مردین زاگ کہ آئی غلطیں کارا کنن ششما، فآذوہما، آوان سخت تکلیف دیت، فإن تابا وأصلحا، اگر آوان توبہ کو اور آئندہ خاطرا صلح اش کو، یعنی آئندہ جوانی عمل اش کو، فأعرضوا عنہما، نو بلت ایشانا، إن اللہ کان توابا رحیما، اگر کسی گناہ کرتا، نو اگر توبہ کن، تو اللہ تعالی توبہ قبول کنوکیں کس ذات، مہربان ذات، اللہ تعالی کئی توبہ قبول کن۔ فرمائیں تے انما التوبۃ علی اللہ، کہ بے شک اللہ تعالی توبہ قبول کن، انما التوبۃ مقبولۃ، اللہ تعالی توبہ کس مقبول ہیں، کئی اللہ تعالی قبول کن توبہ، مقبولۃ علی اللہ، اللہ تعالی نزدیک عند اللہ، علی بمعنی عند، اللہ ذمہ توبہ کس قبول ہیں، للذین، ہما مردمانی خاطرا کہ یعملون السوء بجہالہ، نادانی وجہ یہ گناہ کنن، یعنی اے وقتا کہ گناہ کنن، ششی انجام غافلن، شہ غفلت وجہ ہمے گناہ شرشت بی یک وارے، لیکن ثم یتوبون من قریب، پدا یک قریب زمانہ تا آ توبہ کنن۔ قریب زمانہ مراد چے؟ شہ موتا و دیم مچ قریب زمانہ۔ اے خاطر دیمے آیت آیا گئیں، ہر وقتی کہ موتا وقت آت، غرغرہ وقتا، ہما وقتا کہ انسان کی مری، شہ مرگا و انچکا دیم، انسان دم تیز بی، انسان کی دما کے چو تیزی اس انسان دم آواز کئے۔ آ وقت ء تہ مردم تی جنت و جہنم ء کس جاگہ گندی، آ وقت ء تہ کس توبہ قبول نہ بی۔ غرغرہ ء وقت ء، شہ غرغرہ و دیم کس ہرچی کہ وقت استی مش توبہ ء وقت شمئے خاطرا۔ کس اگر اے گناہ ء رکو من قریب، قریبی زمانہ، قریبی من قبل از موت، شہ موتا و دیم مش قریبی زمانہ ء، لیکن قریب لفظ ء را آورتے، یعنی کس اگر اے گناہ بو تو آ کس موتا اس انسان اعتبار نے، فوراً انسان کس توبہ کن۔ گونڈیں گناہ کرتگ، ٹوئیں گناہ کرتگ، فوراً کس توبہ کن۔ تو اگر شہ موتا و دیم توبہ کو، ثم یتوب فاولئک یتوب اللہ علیہم، اللہ تعالی شان توبہ قبول کن، وکان اللہ علیما حکیما، اللہ تعالی ہر چیز کسن زان کہ ایشان شرمسار نہ کن، حکمت والا ذاتے۔ ولیست التوبۃ للذین یعملون السیئات، اور نیست توبہ، ولیست التوبۃ مقبولہ، توبہ قبول نہ بی ہما مردمانی خاطرا کہ للذین یعملون السیئات، ہما مردمی کہ گناہ کنن، حتی اذا حضر احدهم الموت، حتی کہ ہر وقت ایشانی موت وقت کئے، نون مشاہدہ بی دومی عالم کہ گندن، نون مردم کسن توبہ کنن، قال انی تبت الآن، تو شی من کس نون توبہ کرتا، تو اللہ تعالی فرمائنی اوڑی توبہ منظور نہیں، ولا الذین یموتون وهم کفار، اور ہما مردمانی توبہ ہم قبول نہ بی کہ کفر حالتا نون مرتن، نون پراوانی خاطر دگہ توبہ رانے، اولئک اعتدنا لهم عذابا الیما، ای ہما مردمم کہ ایشانی خاطرا اعتدنا لهم عذابا الیما، ایشانی خاطرا ہم یک دردناکیں باز سختیں عذابے کہ ایر کرتا پریشان خاطرا۔ یا ایھا الذین آمنوا لا یحل لکم ان ترثوا النساء کرہا۔ دیما یک زمانہ جاہلیت ء یک دگہ طریقہ اے، آ ایش ات کہ یک زالبولے اگر آئی مردین زاگ وفات بوتیں، تو وفاتا و پد شمی وارثان یکی پتہ چہ کات، یک پچی آئی دستا ات، دور دا پچار ہمے زالبول سرا، زالبول سرا پچار دور دا، مطلب زالبول ہمائی بو۔ نو آئی مرضی ایشرا وت نکاح کن، آئی مرضی ایشرا ہر کس ءَ را بدن، آئی مرضی کہ اگر دگہ مردم پہ نکاح خاطر بیا بیت، یہ آئرا مدنت، ایشی تا نکاح مکن، ترا اجازت نہیں۔ تو ہمے وڑیں ظلم و ستم ءِ کس انت حالت ات کہ زالبول کہ مردین زاگ کہ وفات بوتیں تو ہر کسی بیا وتی پچی دور داتی آئی سرا، بس یہ آئی دستا ات، ایشی مال، ایشی جان آئی دستا ات، ہر چون گڑا ایشی ظلم بکرتیں، زمانہ جاہلیت ترا آوان ایشرا کہ روا سمجھت۔ تو اسلام ایشرا کسے منع کو، فرمائیں تو شمئے خاطر جائز نہیں کہ پہ زور یک زالبولی کسے شما وترا وارث کنیت، آئی مالا کسے جمع کنیت۔ دومی ایش انت کہ آوان ای زالبول ءَ پہ دگہ جاگہ نکاح کنگ خاطرا نہ اشت، ای خاطرا کہ ہما مال ای آوان گتا، ہما مالا را ہم کسے من ہم واپس گرین۔ اور بعض جاگہ ای وڑ ات کہ یک مردمے آئی گوتی زالبول، زالبول وت جوان نہ داشتے، اگر طلاق ہم نہ داتے، اور طلاق ای خاطر نہ دا تاکہ منی ہما زالبول منی دو کہ مارا واپس کن، منی مال منا ہم واپس برسی اور زالبول بہ ہمے طریقہ برو۔ اللہ تعالی فرمانی کہ اور مہ کنیت، اگر شما یہ زالبول را ہرچین کہ باز مال داتا، شما شاہی فائدہ ہم تو زرتا، شا فائدہ زورگا و پد یہ مزنیں گناہ بہتان کسن گپی کہ یک زالبول را کہ مار دے، پدا کہ مارے واپس پل، یہ باز ٹوئیں کسن گناہ، باز ٹوئیں جرم گپے۔ اللہ تعالی فرمانی، یا ایھا الذین آمنوا، اے ایمان والایاں، لا یحل لکم، شمئے خاطر یہ حلال نہیں کہ ان ترثوا النساء، شما وارث بیت یک زالبولے، کرہن، کرہن مجبور کنا آئرا، یعنی کہ کراہیت تا کہ آئرا نہ سمجھے، کرہن یہ مفعول مطلق ہیں، تکرہوہن کرہن، کہ آوان سرا آوان شما مجبور کنیت، ولا تعضلوہن، ایشاں منع مکنیت، لتذہبوا ببعض ما آتیتموہن، تاکہ یہ ہمیں حکم ہیں کہ یک مردم جندے جنین ہم طلاقی نہ دا اور جوانی نہ داشتے ہم طلاقی ہم نہ دا، تاکہ منی مال واپس بی، ولا تعضلوہن، ایشاں روک منع مکنیت، لتذہبوا ببعض ما آتیتموہن، تاکہ شما برت واپس بگرید ہما چیز را، بعض ہما چیز شما آوان داتا، الا ان یأتین بفاحشۃ مبینہ، آ اگر ای زالبول وت غلط کاری کو، مردین زاگ نافرمانی ارش کو اور نو طلاق اش طلب کو، اگر قصور زالبول گن تو مردین زاگ وتی دو کہ مارا واپس گتا کن کہ خدا احکامات انت، میں شمئے خاطر بیان کو، شاید دیما ہم یک جگہ بلکہ بے، الا ان یأتین بفاحشۃ مبینہ وعاشروہن بالمعروف، اللہ تعالی فرمائنی، گوتی جنینا زندگی بگوازینیت، بالمعروف گو جوانیں اخلاقا، انچیں مردمے سیر کن، ڈن گو جوانیں اخلاقا پیش کئے، گو دوستاں جوانیں اخلاقا کئے، لیکن وتی جنین کسن دشمن انگ، ڈن اندی گپ جنگ، گسے تک رو دیما چو تورگا کن۔ تو اللہ تعالی فرمائنی، وعاشروہن بالمعروف، گو جنینا گو خوش اخلاقی کسن پیش بیایت، خوش اخلاقی پیش بیایت۔ معروف مطلب یہ مس لکھتا، و نفقہ تئی خبر گیری اب کنیت، سوج کن کہ چے است چے نے۔ فإن کرہتموہن، اگر شما اے گپارا، شے گپ شاوان خراب لگت شمارا، یعنی زالبول تو انچی جن غلط گپ اگر شما دیما کرتش تو پرواہ مکن، سزا مت تاوانا۔ فعسی ان تکرہوا شیئا، و قریب ان کہ امید ان کہ ان تکرہوا شیئا، یک چیز شمار ناپسند سمجھت، و یجعل اللہ فیہ خیرا کثیرا، اللہ تعالی آئی تا دگہ باز جوانی ایر کرتا۔ یعنی یک خرابی اگر زالبول گپ کن، غلط کارے کرتے، یک غلطی تو کن، لیکن جوانی ہم خوبی ہم شمئے خاطر است ایشی تا زالبول تا۔ یک جوان خرابی است، جوانی ہم تو باز ایشی تا۔ وان اردتم استبدال زوج مکان زوج، اگر شما یک جنین جاگہ دیے، یک جنین آؤ، ان یک کرش دگہ کرا آورتو، اور یہ اگر شما طلاق داتا، و آتیتم احداہن قنطارا، آئرا اگر شما طلاق دے گلوٹت، آئرا شما ڈیر مال داتا، قنطار معنی باز مال داتا، تو فلا تأخذوا منه شیئا، وتی مارا واپس مگرے شرے، اتأخذونه، یا شما آئرا گرت، حالانکہ یہ گرگ باز ٹوئیں بہتانے، بہتانے گپے، و اثم مبینا، باز ٹوئیں ظلم، باز ٹوئیں گناہ گپے، کہ شہ زالبول چون شما آئی مارا واپس گرت، و کیف تأخذونه، چون شما یکی مارا واپس گرت، یہ مزن بے حیائی، بے غیرتی کارے کہ گو زالبول یک جاگہ بوتا ان کرو، نون کہ استنت آئرا طلاق مہ دے، ظلمت کرتا سرے اور وتی پیسان واپس گرے شرے۔ و کیف تأخذونه، یہ پیسان تا چون واپس گرے؟ یکی مارا، وقد افضی، قد، یہ واو حالیہ ہیں، ماضی اس طرح، ماضی گندے اگر حال بی تو اس طرح قد داخل بی، قد حقیقتاً داخل بی یا تقدیراً تو یہ داخل بوتا۔ وقد افضی، حالانکہ قد افضی بعضکم الی بعض، ششما بعض بعض نزدیک بوتا، یعنی یکی آدگر شما کسی یک جاگہ بوتگو، و اخذن منکم میثاقا غلیظا، اور و اخذن، آوان ششما گتا، میثاقا غلیظا، یک پختہ کسے وعدہ گو اللہ حکمہ کہ شما حدیث ہم کہ شما آوانی گو اللہ وعدہ آوان کسے وتی نکاح تا گتگم، تو گنیش زالبورا جوانی کنگی، یہ زالبور یہ نہیں کہ نو طلاق دے پیسہ یعنی واپس گرائی، حقی مارا، ولا تنکحوا ما نکح، بس یہ ختم بو۔ دیما اللہ تعالی محرماتاں بیان فرمائنگئے۔ زمانہ جاہلیت طریقہ ہمیش ات کہ ہما زالبول گوں نکاح کنگ کہ اسلام تا حرامیں، گوں ایشان ہم آوان نکاح کو۔ آ محرمات تفصیل اید وت آیگ ءَ ایں، شما محرمات تا یکے کہ است پسہ جنین ات۔ یعنی یک مردمے وفات بوتیں، اگر ایشرا بچکے بوتیں، تو پسہ وفات ءَ پد بچک ءَ گوں وتی ماسا نکاح کو، پسہ کسے وفات ءَ پد۔ اے وڑیں کسے ظلم بے حیائی کار ات۔ تو اسلام ءَ منع کو، اسلام اشی، انه کان فاحشة، اے بے حیائی کارے اور اللہ ءِ سخت ناراضگی کارے کو پسہ جنین ءَ کسے نکاح کنگ۔ اور دیما ہما محرمات اللہ تعالی بیان فرمائنگ ءَ ایں، اے محرماتانی تقریباً ہفت آیت ات، ہفت شنت بیان بی، چیزے ہمیش انت کہ اشتا بیان بیان، چیزے شادگہ کس روایت تا وت ایش تو داخل بیان تا۔ اولی ایش انت کہ امہاتکم، شمئے ماس کسے حرام انت، ماس چاہے شمئے جندئے ماس انت یا پسہ آدگہ جنین، ایشی نکاح کنگ حرام انت۔ دومی اخواتکم، شمئے کسے گوار، یہ گوارے تا نسبی گوار ہم شامل بیان اور کسے تے رضائی گوار ہم شامل انت۔ نسبی گوار ہمیں مردمے گوار انت، چاہے ہمیں ماسے جنک انت یا آدگہ کسے ماسے جنک انت، ایشان نکاح ہم حرام انت۔ اور ہمیں طریقہ یک بچکی یک زالبول شیرا را وارتے، اما زالبول را ہرچینکا اولاد است، بچک و جنکیں، آ مچ شی گوار و براس بیان، تو گناہ جنک کا نکاح کنگی بچک کے چونے حرام انت، چاہے نسبی بین یا رضائی بین۔ و خالاتکم، خالہ، خالہ یعنی ماسانی گوار شمئے عام کسی شمئے سر حرام انت۔ او بنات الاخ، بنات الاخ معنی بچک او براسے جنک، یعنی برازاکیں جنک آئی نکاح کنگ انکہ حرام انت، چاہے آ براس عینی نے، چاہے علی نے، چاہے خیفی نے۔ و بنات الاخت، جنک ہرچینکہ، او گوارے ہرچینکہ جنک عام حرام انت۔ اور شمئے ہما ماس کہ آوان شمارا شیر داتا، آوان نکاح کنگ ہم حرام انت۔ اور شمئے رضائی گوار، اور ہما زالبول کہ شمئے، و امہات نسائکم، شمئے جنینانی ماس، یعنی جنین ماسا چے گوشنت؟ ترو، ترو شنت نا؟ ادا چے گوشنت ٹرمنی؟ وسو، وسل؟ وسو، وسو اے کسے نکاح کنگ ہم کسے انت، اے ہم حرام انت۔ امہات نساء و ربائبکم، اور اگر مثلاً یک مردمے زالبولے را نکاح کو، اے زالبول شی مردا و دیم کو دگہ مردے نکاح کرتت، شاہی اگر ایشرا جنکے اتت، نو آئی کہ دومی مرد نکاح تا آت، ظاہر انت کہ ماس آت، جنک ہم گون انت سرے، آش سرے مردا انت۔ نون ہمے مردم کہ زالبول را نکاح کرتا، تو ہما جنک کے نکاح کنگ ہم ہمیشہ ای خاطر گنشی خاطر حرام انت۔ چاہے یہ نکاح تا بی، چاہے ایشرا طلاق دن، ہمیشہ ای خاطر ایشی کسے نکاح چون بی، حرام بی، گناہی ہم یہ کسے نکاح کرتا نہ کن۔ باقی یہ ضرور نہیں کہ ہما ماس، ہما ماسیات، آ سرے مرد جنک کر گوتا آورت ایشی گسا۔ اگر ایشی جنک کا آورت پرورش کو انگت حرام انت۔ اگر نہ آورت ہمودے ہم حرام نہیں کہ وہ دبرو نکاح کا آورت حرام نہیں۔ یہ خاطر کہ فی حجورکم والا قید واقعی ہیں قید، یہ احترازی ہیں قید نہیں جی کہ واقعی ہیں قید۔ چاہے پرورش تا ہیں، چاہے پرورش تا نہیں۔ دیما اللہ تعالی فرمائے، وحلائل ابنائکم، شمئے بچکانی جنین، ہما کہ شمئے حقیقی بچکن، چشی کسے ہما بچک جد درات کہ آ شمئے متبنا، یعنی منہ بولا بیٹا، چونکہ یک مردمے دگرے زاگا پہ وت زاگا کنت تو آئیشی زاگا نہ بی، آئیشی میراث گیت نہ کن، اور آئی کسے اگر جنین را نکاح کنی وتی بچک کئے، آ تو جائز انت، لیکن وتی نسبی بچک کئے جنینا نشار شنت نا، نشار کسے نکاح کنگ یک وقت ایشی کسے جائز نہ بی۔ اور ہمیں طریقے ہم جائز نہیں، تجمعوا بین الاختین، کہ دو گوارا یک جاگہ جمع کن، چاہے آ دو گوار نسبی بین، چاہے یک آدگر رضائی گوار بین، تو ایشاں یک جاگہ جمع کنگ۔ مثلاً یک مردمے لوٹی کہ من شاید کہ زیادہ نکاح کنی، تو دو انچیں زالبول جمع کنگ جائز نہیں کہ آوان اگر یک را مردین زاگی فرض کن، گو دومی آئی کسے نکاح جائز مبی، دو ایوڑین را کسے جمع کنگ ہم جائز نہیں۔ ہمیں طریقہ جنک کارا و جنک کے تروارا، یعنی آئی ماسے گوارارا، ایشان یک جاگہ جمع کنگ جائز نہیں۔ اے خاطرہ کہ اگر جنک کا مثلاً بچک کی فرض کن، تو آئی ترو بھی گو تروا نکاح کنگ جائز نہیں۔ دیما گوس خالاتکم، تو ایشی قاعدہ ہمیشی فقہ کتاباں شما وانتا کہ ہر ہما جاگہ دو انچیں زالبول را یک جاگہ جمع کنگ جائز نہیں کہ شیشاں اگر یک کرا مردین زاگی فرض کن گو دومی ایشی نکاح جائز بوت نہ کو، تو چن جمع کنگ ہم جائز نہیں۔ اور ہمیں طریقہ ہما زالبول کہ دیگہ مردین زاگے نکاح تاین تو آوان نکاح کنگ ہم کسن جائز نہیں۔ ہان آوان طلاق دا، طلاق پد آوان عدت گوست، عدت گوزگ پد آوان نکاح کنگ کسن جائز ہیں۔ تو یہ معلوم بو کہ اگر یک مردے وتی جنین ءَ طلاق نہ داتا یا جنین طلاق دعوی ءَ کن، مردین زاگا طلاق نہ داتا، جنین ءَ کسن طلاق دعوی ءَ ثابت کرت نہ کو، نو یہ جنین ءَ دگہ کی گنشی نکاح کن، یہ جائز نہیں۔ اے خاطر ظاہر ہے کہ اولی مردا اگر طلاق نہ داتا، اگرچہ آ مرد خیال داری نہ کن، نہ لیتے، لیکن کسن تے آئرا دگہ یک مردین زاگی شی بیا من ترا نکاح کن، من ترا خیال داری کنی، یہ ور جائز نہیں۔ والمحصنات من النساء کسی مطلب ہمیش انت کہ دگرے نکاح تئیں آئرا تہ نکاح کرتا نہ کنے، یہ محرماتانی کسے بیان بوئیدا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ولا تنکحوا ما نکح آباؤکم من النساء، اور شما نکاح مکن یعنی تمام زالبولانا کہ شمئے پسانا آوانا نکاح کرتا، الا ما قد سلف، مگر ہما چیزی کہ شما زمانہ جاہلیت کرتا، آئرا بلیت، نون آئرا طلاق تے بلیت، دیمے گناہ معاف، نون اوک مات آئندہ وڑ مکنیت۔ انہ کان فاحشۃ و مقتا، اے بے حیائی کارے، و مقتا، اللہ ناراضگی، باز نفرت غلطیں کارے، و ساء سبیلا، اور اے باز خرابیں راہے۔ حرمت علیکم امہاتکم، شمئے خاطرا حرام انت شمئے ماسان نکاح کنگ، و بناتکم، اور شمئے جنکان نکاح کنگ، اور جنک اولادانی یا مشت شامل انت، و اخواتکم، شمئے گواران نکاح کنگ، و عماتکم، عمہ پسے گوارا گشن، و خالاتکم، خالہ ماسے گوارا گشن، و بنات الاخ، اور براسے جنک، برازاک، و بنات الاخت، گوارزاک، و امہاتکم اللاتی، شمئے ہما ماس کہ شمارا شیرش داتا، یعنی یک بچکیا اگر 2 سال اندر اندر یک زالبولی شیرا را کہ وا تو حرمت رضاعت حکم لگی، اگر 2 سالا و پد وارتے، امام صاحب قول مطابق 2.5 سالنگ شود و پد اگر وارتے تو پد رضاعت احکامات نہ لگن۔ نو ہمے ماس ایشی کہ چاہے کمیں شیر بوا، یک گٹے بوا، دو گٹ بوا، ہرچینکہ بوا، آ رضاعت ثابت بی۔ و امہاتکم اللاتی ارضعنکم و اخواتکم من الرضاعہ، شمئے رضاعی گوار، و امہات نسائکم، شمئے نساء، شمئے جنینانی ماس، اسو، و ربائبکم، اور شمئے ہما ربیبہ، یعنی جنین سرے مرد جنک، اللاتی فی حجورکم، کہ شمئے پرورش ء تہا انت، اللاتی، التی جمع انت، اللاتی فی حجورکم من نسائکم، من نسائکم، لیکن ہما زالبولانی کہ اللاتی دخلتم بہن، شما گوں ایشاں کسیں دخول کرتا، اگر صرف کوئی یک زالبول عقد نکاح کو، دخول صحبت خلوت صحیح موقع نہ رست، آئرا طلاق دا، تو آئی جنک نکاح کرنا جائز، جائز نہیں؟ جائز ہیں۔ ٹھیک ہے، لیکن پسے آ وہدے وڑ نہیں، آ محض نکاح کنگ ء وجہ۔ لیکن اگر جنک ء کسی عقد نکاح بو، عقد نکاح یا پد، پدا کہ سنتے خلوت و دیم کہ سنتے یہ نکاح جائز ہیں۔ اگر خلوت نہ کرتا گڑا خلوت نہ جائز ہے، خلوت صحیح نہیں۔ فإن لم تكونوا دخلتم بهن، اگر خلوت نہ کرتا فلا جناح علیکم، تو یہ جائز ہیں۔ وحلائل ابنائکم، اور شمئے بچکانی جنین، یعنی شمئے نشار، الذین من اصلابکم، ہما شمئے بچک کہ شمئے پشتائیں، شمئے پشتا سرینائیں، یعنی مطلب ایشی کہ شمئے چے ونت نسبی زاگن، ششی کسے تے نسبی زاگ و می وڑیں، اور رضاعی زاگ وڑ بھی نبی، رضاعی زاگ مسائل کنی خیر، اور باقی ششی متبنی یاردارے کو، وان تجمعوا بین الاختین، اور ایک شما جمع کنیت دو گوارے درمیان نسباں یا رضاعاً، الا ما قد سلف، مگر ہما چیزی کہ شد دیم گوستا، ان اللہ کان غفورا رحیما، اللہ تعالی بخشوک اور مہربان ذاتے۔ والمحصنات من النساء، اور ہما زالبور کہ دگہ دومی مردین زاگان نکاح انتایم، تو آوان نکاح کنگ حرامیں، الا ما ملکت ایمانکم، مگر ہما چیزی کہ مالک بوتا شمئے راستین دستین شمئے باندی، کتاب اللہ علیکم، یہ اللہ تعالی حکمیں، اللہ تعالی حکم شمئے سرا، واحل لکم ما وراء ذلکم، اور یہ محرماتاں علاوہ ہرچین کہ زالبول است، آ مر شمئے خاطرا حلالن، ان تبتغوا، لیکن ایشن کہ آوان طلب کنیت، باموالکم، وتی کہ ماراوان بدت، کو ماران طلب کنیت، یعنی یہ نہیں کہ آوان زالبول بدکاری کنیت بغیر مالے یا کسی نکاح کنیت، نکاح کو مار ضروری ہے خاطرا، اگر ذکر مار نہ بو تو مار مثل واجب بی، محصنین غیر مسافحین، اور شمئے نیت پاک دامنی بی، غیر مسافحین، صرف مسافحین، زنا کنگ مطلب مبی، نکاح کسی مردم مقصد بی کہ منا اللہ تعالی ششی وجہ اولاد بدن، اے خاطر مبی کہ صرف کسی من غلط کاری کنی گو زالبولیا، تو شیشی ما کہ غلط کاری خاطر زالبولی را پیسہ دن، آ اشتہ کسن شامل بی، اور نکاح مقصد ہمیں بی کہ من شیشی وجہ کسم نہ اولاد بی، غیر مسافحین، یعنی خفیہ زنا کنوک مبید۔ فما استمتعتم به منهن، شما شی زالبولاں جماع خلوت صحیح وجہ چین کا فائدہ زو، فآتوهن اجورهن، اجورهن بمعنی مہورهن، ایشانی کسی حق مار بدیت، فریضة، یہ شما سر مقرریں، ولا جناح علیکم، شدہ کسن تے اما مردم بعض حضرات کہ آ متعہ قائل انت، فما استمتعتم به، آ شہ استمتاع، استمتاع من المتعہ، ایشی را قرار دیم۔ گو زالبولاں کسے متعہ کنن۔ متعہ مطلب ایشن کہ یک زالبولے رشی، بیا من تو 5 روچ نکاح کنن۔ تم 5 روچ منی تی نکاح، من ترا 5000 روپیہ دی۔ آ بس نکاح کن، نکاح پد تا 5 روچ گمائی، پد چکر بوا پس واپس کئیں گو، تو یہ کسے متعہ، یہ حرام، ایشی حرمت کسے شہ اجماع امت تا ثابت ہیں۔ فما آشی استمتاع، استمتاع متعہ مراد گرن۔ فسم، تو آج اجور بمانا آئی ما کرایہ گرایہ گرن۔ لیکن من گو اجور بمانا مہور ہونا۔ ولا جناح علیکم، اور شما سرچ گناہ نہیں، فیما تراضیتم به من بعد الفریضہ، اما چیزی بارا کہ شما رضامندی اختیار کو، کمی بیشی کو، من بعد الفریضہ سے مقرر کنگا پد، یعنی اگر شما حق مارا مقرر کو، کو، تقرر و پد زالبول اگر گو چیز نی یکی مار ترا معاف ہیں، یا مردین زا گو برا من ترا دگہ من کا کی مار دین، تو یہ جائز ہیں، صحیح ہیں۔ ان اللہ کان، لیکن خوشی اگر معاف کن۔ ان اللہ کان علیما حکیما، اللہ تعالی حکمت والا اور زانو حکمت والا ذات ہے۔ ومن لم یستطع منکم طولا ان ینکح المحصنات المؤمنات، اور ہما مردمی دیما اللہ تعالی فرمائنی کہ زالبول دو قسم گن، یکی آزادیں زالبول، یکی ہما زالبول انت کہ آ باندی مولد انت۔ چونکہ آزادیں زالبول نکاح کنگ جائز انت، لیکن او ہمیں طریقہ مولد نکاح کنگ ہم جائز انت۔ مگر یاد کن، ہما مردمی کہ آ وت آقا انت، مولا، مولا گوں وتی جندے مولد نکاح کرتہ نہ کن، آئرا آزاد کن، آزادی ء پد گوں نکاح کرتہ کن۔ لیکن اگر ہمیں مولا وتی مولد ء دگرے نکاح تب دن، تو یہ جائز، جائز نہیں، یہ صحیح ہے، ٹھیک ہے، لیکن وت نکاح کرتے نہ کنتے، تو ایشا نکاح ہم جائز ہیں۔ لیکن امام شافعی رحمۃ اللہ علیہ فرمائنی، یک مردمی اگر آئرا آزادیں زالبول نکاح کنگ طاقت اتت، تو مولد انگو نکاح مکن، یہ خاطر کہ ایزاک پدا غلام مبین۔ مگر امے نزدیکا نکاح کنگ تو جائز ہیں، لیکن بہتر نہیں کہ زا غلام بے مردم ایشی وجہ می خاطرہ۔ ومن لم یستطع منکم طولا، ہر کس را طاقت نہیں آزادیں زالبول نکاح کنگ ء، ان ینکح، طولا، ان ینکح المحصنات، ان ینکح ای مفعول انت، لم یستطع ان ینکح المحصنات المؤمنات، ایک نکاح کو پاک دامن مؤمن زالبولا، محصنات ومن آزاد زالبولا مؤمنین، فمما ملکت ایمانکم، تو آشا باندی ہیں کہ نکاح کن، من فتیاتکم المؤمنات، ششمے اما فتا، فتا کہ است انت غلام ء رشن، فتیات باندی ء رشن، غلام ء را۔ تو ایشان فتا گوشگ بی، یعنی اخلاق ہمیں وڑ بی، وتی غلام ء غلام مگو، گوشی اے جوان انگو بیا۔ من فتیاتکم المؤمنات، واللہ، یعنی شما باندیاں مؤمنین، واللہ اعلم بایمانکم، اللہ تعالی زانت شما ایمانا، بعضکم من بعض، ششما بعض بعضانم۔ فانکحوہن، یہ زالبولن کہ است نکاح کنت، باذن اہلہن، گوشنی اہل اجازتا، یعنی ولی اجازتا، و آتوہن اجورہن، ایشان یکی مارا بدیت، بالمعروف، کو جوانیں طریقہ یا جواریں طریقہ زالبول کہ است نکاح کنت، فانکحوہن، ایشان نکاح کنت، محصنات غیر مصافحات، محصنات پاک دامنی زالبول نیت بی، غیر مصافحات، اور بدکاری کنوک مبین، پاک دامن بیان اور زنا کنوک مبین، ولا متخذات اخدان، اور چپکے چپکے، یعنی گو چیر دکھائیا گو مردیں زاگاں دوستی کنوک مبین، بوائے فرینڈ گروک مبین۔ فاذا احصن، اگر یہ پاک دامن بوتن، فاذا احصن، ہر وقتی کہ شادی شدہ بوتن، فان اتین بفاحشہ، اگر اور سو پد ایشاں غلطین کارے کو، لیکن اگر باندی تن آزاد تو جدا ہیں، لیکن باندی حکم ایشیں، فعلیہن نصف ما علی المحصنات من العذاب، ایشانی خاطرہ نیم سزا بی اما زالبولانی آزادین، آزادین زالبول اگر غیر شادی شدہ اگر زنا کا ہرچین کوڑا لگی، 100، اگر باندی زنا کن تو ہرچین کوڑا لگی، 50 کوڑا لگی۔ اگر آزادینی اگر چے کن نکاح کن، آروسی نیت، تو ہرچی وہ لگت رجم بو۔ لیکن اگر باندی ہے، یہ اگر زنا کن تو آئرا کوڑا لگی، آئی خاطر رجم نہیں، ٹھیک ہے نا؟ ما علی المحصنات من العذاب، ذلک لمن خشی العنت منکم۔ اللہ تعالی فرمانی کو باندی ہما مردم نکاح کن کہ آئرا خوف زنا ہے، تو گڑا آ مردم بہتر نہ ایں گے۔ وان تصبروا خیر لکم، اگر شما صبر کنیت باوجود غلبہ شہوت، اگر گو باندی نکاح مکن، اشمی خاطر جوانیں۔ واللہ غفور رحیم، اللہ تعالی بخشوک اور مہربان ذات ہے۔ یرید اللہ لیبین لکم، دیما اللہ تعالی فرمانی کہ یہ احکامات کہ ہم شما خاطر بیان کو، یہ نہیں کہ حکم صرف شما خاطر من کہ سختی کنگا ہیں۔ ششما و دیم ہرچین کہ امت گوستا حضرت موسیٰ علیہ السلام، عیسیٰ علیہ السلام، ہرچین کہ انبیاء کرام آتگن، ہر نبی امت را ما حکم داتا، یہ ہما احکامات ہم شمارا ہم دیا گئے۔ لہذا یہ احکامات سختی نہیں، یہ مچن خاطر بوتا۔ یرید اللہ لیبین لکم، اللہ تعالی ارادہ ہمیشی کہ شما خاطر احکامات بیان کن، و یہدیکم سنن الذین من قبلکم، شما خاطر بیان کن سنن طریقہ ہما مردمان شما دیم گوستگن، و یتوب علیکم، شما توبہ قبول کن، شما غلطی کو شما سر رجوع کن۔ واللہ علیم حکیم، واللہ یرید ان یتوب علیکم، اللہ تعالی ارادہ ایشیں کہ شمارا معاف کن۔ و یرید الذین یتبعون الشہوات، اما مردمی کہ آ شہواتانی پدا کپتگن، یا آوانی ارادہ ہمیشیں، ان تمیلوا، یرید مفعولیں، ان تمیلوا میلا عظیما، اے کہ شما مائل بیت، یک ٹوئی مائل طرف شہ دینا مائل بیت، بددین بیت۔ یرید اللہ ان یخفف عنکم، اللہ تعالی ارادہ ہمیشیں کہ اللہ تعالی شما تخفیف کا احکامات انت۔ و خلق الانسان ضعیفا، انسان پیدا کنگ بوتا کمزوریں، انسان بدن و ہمت تا کمزوریں، اللہ تعالی وڑیں سختیں حکم نازل نہ کرتا کہ انسان بسیت مبین۔ یا ایھا الذین آمنوا، شد پد وقفہ پدوان۔